ایرو بیرانینا روژکا رشد دیروکا کرد و کردستان سوریه ده 22 سال سر سالوگرا شهید بونا خباتکار کرد کمال احمد درویش امیندار گشتیه بره پارتیا دموکراتا کرد لسوریه الپارتی هروا حوالیوی خباته سرکرده کرد شیخ موس یوسف اندام بره پولیت برویا پارتیا چپا کرد لسوریه در باسمون جبر کو رژیم سوریه ده سال 1961 ده بسد هزاران مالباتن کرد جرگزنامه سوری به پارکر بو ستم کاریک مزن بسر کردان ده سپاند بو انجام وی کریاره و باندورا وی بسر ملت کرده خباتکار کرد ماموستا کمال احمد درویش حوالی خباتاوی شیخ موس یوسف راهشنا بار ملت خوی کرد و دوسیا کو ملت هیوین خو بیچاره سر کرنا وی پرسگریکی بچونا وان و گری دابو بری خو دانا حسکی هر دو خباتکارن کرد له حسکی بنولری رژیم رجویان اوای کی فرمی وکونورن تفگرا کردی لکردستان سوریه دا خوازا مافی گلی خوکرن انگو وگراندنا مافی وان یکوش علی رژیم و بن پی بو کرن لپشتی کو کارنین دوگری دا لسریا حسکی و قامشلو اتومبیلا وان راستی بویره که هاتو چونی هات کوتان ها تفگرا کردی تکزدکه کو او بویر پیلانکری بو روژا سی ماه ازدهان سال 1996 جیان خوش دزدانو شهید کتن داکو بشداریه که برفره جالیه تفگرا کردی و ملت کرد لکردستان سوریه مراسیما اوغر کرنا وان بری وهره و لگورستان تاخا قدوربک یالنا واندا باجار قامشلو بخاک هاتن سپارتن روژا چاری مها یازدهان جی انگو روژا پشتی شهید بونه لسر گورا هر دو پاکروانان جمع ورکی برفره دو مراسیمان ده یسر کردین تفگرا کردی و حوالین کار و خباتی و ملت کرد لباجار قامشلو جزیره روژاوای کردستانی بشدار بون پشتی کو بخاک هاتن سپارتن هلبستوانا کرد هیام محمد کنها اندام کمیته نافدیا پدکسیا هلبستک لسر خباتا پاکروان کمال احمد درویش پیشکش کربو بابنو کچنا بابنو لسندا خوخن سرک حرکه بو مال خالد سرک حرکه چو کیا ملت لهبدو کیا ملت لهبدو باب خالد کیا حسن دیو چکه باب خالد کیا اکی دیو چکه باب خالد از دبن ایج ترزوبو كل حركة هندك بول بلي خوش مركرا كل كيري بريا قلقي بابا خالد كيري شيرتها لقلقي بابا خالد كيري شيرتها لقلقي بابا خالد درباره خبات و کسایتیا نمر کمال احمد درویش و رولاوید جواک و تفگرا کردی ده فیصل ناسو اندامی کمیته نوندیا پارتیا دموکراتا کردستان سوریا دلیدوانه که تایبت ده ده 22 سال وگرا شهیدبونا هر دو خباتکارن کرد ماموستا کمال و شیخ موس یوسف سرساغیه جمالبات و اندامین پارتی نوان را دخوازه و بحثا خبات و رولاوان ده تفگرا کردی ده دوی دمیده دکه براستی دوی دما درێژ me bi hev dû re kar dikir kesekî welatparêz bû hêj welatê xwe hêj milletê xwe dikir û di dema wî de jî partî hêzeka wê temametî baş hebû navbera cemawer de jî û kesê navrê xistinê de jî evî jiyana xwe bi temametî derbas kir ji bo mafê milletê Kurd ji bo xebata partî û kurdayetî û ji ber vî hewayê jî jiyana xwe ji ber da yanî ew kesê dihata naskirin nefesekî wî dirêj bû mejiyê wî vekirî bû dwarê danûstandinê de bi rastî jî çûna wî barkirina wî ji nav milletê wî ji nav rêxistina wî ke partî xisaretek mezin bû hûn ji partiya wî re jî hûn ji tevgera milletê Kurd bi temametî re jî ew mezayê şexsê wî de dihata xuyakirin belkî heta roja îro jî yekî serkirdeyetî ew tiştin belkî tê de nehatibê peyda kirin ji ber evî bi dil û can bi malê xwe bi bîr û baweriyê xwe xebata kir û bi demekî dirêjî di wî warî dihata kirin ji ber ev 22 sal ji ser koçkirina wî ji nav milletê wî heta roja îro jî karê wî û ramanê wî û nerînê wî û rûniştinê wî hê jî bi me gelekî zehmet e tim jî em bîranîna wî nadikin em dixwazin jî milletê me ew kesê serkirdeyetî ye
دکن و اندام اندروی تفگرا کردی دجی هموجی بوی مجی بوی رامانی وقو اوی کار دکر ام هموجی بوی رامانی دا کار بکن اول شیخ موس او جی جامعر بخورتانی خدا بو اندامک دی پارتیا چپ دا کار کر او جی جیانا خود درباز کر کسا که دواره دولت دا کار دکر موظفک بو کار دکر او جی تشتی گوهات به بیرو بهوری خو کار کروج بر وی هوای جی جیانا خو درباس کر چوناوی جی خسارت بوش پارتیاوی رجوش تفگرا کردی سوری رجی تمام تیجی او دمینه جی سربلندایی نه حواله شیخ موجی و حواله کمال جی سرکرده کرد فیصل اسماعیل اندام کمیته راویشکاری پارتیا دموکراتا کردستان سوریه جی دبیجه کو شهید کمال احمد درویش جخبات کارین کرد ین کم نمونه کسی وکوی جکرزیا مالا کردی و داخوازا مافی گل کرد لکردستان سوریه را نکریه وجبر ویه که او دبینن کو دست رژیمی دشهید بونا هر دو پاکروانان دجی هیا ماموستا كمال بشتي بو سكرتيري حزب وضعي بارتي ديمقراطي كردستان سوريا يعني البارتي الديمقراطي الكردي في سوريا البارتي بو بري اوان هاد بجني بارتي ديمقراطي كردستاني سوريا بر بيش وبر ناحية طريقستني ناحية سياسي وكاركي مزن هاتا كرن سر دخالي رئيسي تركيز كر يكجي ربازة بارزانية نمر حفاظ سر بكرون وبيش فهريدنا ملتي كرد سوريا دا وياد دو اجي دكاري جفاكي هندروي ملتي كردا جو علاقات اجتماعي بحميش رائحي مجتمع وهب النوكي مرحلة قد هذا قلت مثلا ماركسيا لينيني وانا جو سر طبقة كي مجتمعي كردي تركيز بكي او دائما التركيز كانوا بارتي اهتدائي بكي جبرجو هنجي اهتدائي يعني جميع شرائح مجتمع شمال باطي ديني بن شيء اعمال باطي اجتماعي بن شيء شرائح مجتمعي دي طبقات مجتمع درددا جو كاربن دفي بارتي دكار بكن وبرفا بيش فبن ملت جبر مرحلات حريه دبي مرحله حركه كودي حركه كتحرري بود وطني بود هندرو وليت سوريا دا تاثيراوي مواقفي قومي واضحه بن ايجو بريبازا بارزاني وغريدايبو وكا شاگردي كي جهاتي بود ما دبستانا ما بارزاني نمردبو تكاريبو ما وكوادري بارتي فيري بكي جو انه بارتي تشيا وريباز تشيا وكاري وطني تشيا توازن كره موقفي حزب داد نواحي مجتمع وملت وناحية وطني ولات سوريا وناحية قومي وكا ريباز وكاري قومي هر شهر بارشي كردستان دا هروها سرکرده کرد عبدالرحمن شیخی اندامی کمیته راویشکاری پارتیا دموکراتا کردستان سوریه جی دبیجه که تجاران هر دو پاکروان جرامان و وجدان گل کرد تفگرا کردی لکردستان سوریه ناینج بیر کرن و بحثا خبات و کسایتا واندکه لإيرو أمسر بلندن بأندامه واحد بارتيا إيرو ديك بارتيا دكار دكن بناوه بارتي ديمقراطي كردستاني سوريا براستي هر دو برز دو كساتي جيرز وقدر القل ملتي خبون سري ما قل كي بلندبو بشهادة طوان جبرقو خوينا هر دو كساتي تبل هفدو بو وك إثبات دكر يكيتيا تفقرا كردي يكيتيا ملتي كرد وما في كرد يك ما في لكردستان سوري خباتکار کرد کمال احمد درویش کش دستاناوی زرارک مزنبوش تفگرا کردی را ده دمک نازک و هستیار ده جدی روکا خباتا پارتیا دموکراتا کردستان سوریا و تفگرا کردی بگشتی لسوریه کو شهید بوناوی باندورک مزن لپشت خوهشت و والاهیک ما تانها نهات یدا گرتن وکو سروکی دیروکی کردستانی سروک مسعود بارزانی دروجا شهید بوناوی ده گوت جدستانا که کمال زیانک مزن بو دناو ملت کرد و پارتیا خوده والا بونک پیدا کر تو کس نکاره و والاهیه بگره باکروان کمال احمد درویش اجدای بوی سریکانی سال 1939 جمال باتا نشتمان پروره سال 1958 تبلی رفن پارتیا دموکراتا کرد لسوریا الپارتی بو خوندنا خواه ناواندی لدبستان جزیره روجاوای کردستان کریو باورنامه مافناسیه جزان کویا حلبه به دست آنی بو لقامشلو چند سالان و کارمندکی نورمال کار کرد پشتره بو سروک اوفیسا تومار کرنو بلگا کرنا مال و ملکین ولاتیان لباجاری قامشلو بدانستاندنا خوش و راست بونا خواه ده کار خواه دهات ناس کرن پشتی کو تفلی کار پارتی بو به چند سالان کار خواه دمکی راوستاند لید دسپیکا سال 1972 ده جاردی تفلی کار بو و جه خواه ده انجمن هرمیا پارتیا دموکراتا کرد لسوریا الپارتی ده گرد ده کنگره پارتی دوان ده سال 1977
ji endamtiya Komîteya Navendî re hat hilbijartin. Piştre wek endamê Polîtbûroya Partiya Demokrata Kurd li Sûriye Alpartî di heman salê de cihê xwe girt. Di dawiya sala 1978 de bû sekreterê partî ta kongreyê heftan da ku bi dengdana hemî hevalên xwe wek yekemîn emîndarê giştî yê Partiya Demokrata Kurd li Sûriye Alpartî hat hilbijartin. Di hilbijartinên qunaxa yasakirinê ya pêncan de wek nûnerê tevgera Kurdî li Kurdistana Sûriyê ji endamtiya Encumena Milletê Sûriyê re sala 1994 hata hilbijartin. Damezrênerê hevpeymaniya Kurdiya ku di sala 1992 de li Kurdistana Sûriyê hate encamdan. Li ber dawamiya jana xwe de xizmeta milletê xwe Kurd, doza Kurdî û mafê Kurdan yên netewî bi wefadarî û şanazî kir. Berevanekî kêm nimûne bû. Xebatkarê Kurd Kemal Ahmed Derwiş xizandar bû û 5 zarokên wî hebûn. Bakrewan Şeyx Mus Yusuf jî ku bi heman karî û armancê li gel hevalê xebata xwe Mamosta Kemal şehîd ketibû. Yek ji xebatkarên Kurd serkirdeyetiya Partiya Çapa Kurd li Sûriyê bû. Ji dayîkbûyê gundê Qetraniyê ser bi navçeya Çilaxa ya li devera aliyan veya sala 1948 ne ji malbateka cotkar û kurdperwere xwendina xwe ya navendî li dibistanên Cizîrê kirbû. Sala 1965 tevlî Partiya Çapa Kurd li Sûriyê bûbû. Sala 1987 ji endamtiya Komîteya Navendî re hatibû hilbijartin, piştre sala 1993 ji Polîtbûroya Partiya xwe re hata hilbijartin. Endamê hevpeymaniya Kurdî bû sala 1992 û kar di Komîteya Bilind ya Hevpeymaniya Demokratî de kir. Şehîd Şeyx Mus xizandar bû, 8 zarokên wî hebûn. Piştî kongreyê yekbûnê li Hewlêrê, 4 partiyên Kurdî û di nav wan de Partiya Demokrata Kurd li Sûriye Alpartî, herwiha Partiya Çapa Kurdî li Sûriyê bûne yek, îro yek partî ne, bi navê Partiya Demokrata Kurdistan Sûriye têne naskirin. Şehîdbûna wan her du serkirda û xebatkarên Kurd bandoreka mezin di dilê milletê Kurd ew tevgera Kurdî de kir û tanha birêzgirtin û şanazî salvegera şehîdbûna wan tê vejandin. Bibûneya derbasbûna 22mîn salvegera şehîdbûna Bakrewan Kemal Ahmed Derwiş û Şeyx Mus Yusuf, rêxistinên Partiya Demokrata Kurdistan Sûriye li piraniya deverên Kurdistana Sûriyê û kampên penaberên Rojavayê Kurdistanê li Hewlêrê û li Ewropayê jî vê helkefta xemgîn wek şanaziyekê ji xebata wan her du xebatkar û Bakrewanan re vê rojê vecînin. Alî Umar